ياخشىمۇسىلەر دوستلار، مەن ياندىن بايام. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان كىنورىمىز بولسا، بىر مېيىپ مۇزىكانت بالىنىڭ كىيىمىنى ئاز كىيگەن بىر چوكاننىڭ ئۆيىگە كىرىپ قېلىپ، بالادا قالغانلىقى تۇغرىلىق ھېكايىنى سۆزلەيمىز. باش پېرسوناژ راجار بىر كۈنى دىققەتسىزلىكتىن جالاققىنە قىلىپ بىر قىز بالىغا ئۇسسىۋالىدۇ. بۇ قىز بالا راجارنى كۆرۈپ، سىز نېمانداق شۇ ئاشخانامغا بېرىپ پىيانىنو چېلىپ بېرەمسىز دەپلا ئاشخانىسىغا ئاپىرىۋالىدۇ. ھەمدە راجارنى ئالداپ سىلاپلا ئۆزىنىڭ مۇھەببىتى قىلىۋالىدۇ. ئالداپ سىلىغان يەرلىرىنى ئۆزۈڭلار ئايرىم كۆرۈۋېلىڭلار. ئويلىمىغان يەردىن راجار ئەمەلىيەتتە ئالدامچى بولۇپ، ئۇ توردىن سېتىۋالغان 2 سوملۇق مېيتوڭسى بىلەن خەقلەرنى ئالداپ كۈن ئۆتكۈزەتتى. ھە، ئاخۇمسىزلىقىنى قارا. شۇنداق كۈنلەرنىڭ بىرسىدە ئۇ خېرىدارى كەيفاڭخاننىڭ ئۆيىگە بېرىپ قالىدۇ. كەيفاڭخان شۇنداق كەيفاڭلىق بىلەن ئۇنى ئۆيگە باشلاپ كىرىپ، ئېرىنىڭ ئۆلۈكىنى كۆرسىتىپ قويىدۇ. راجار قورققىنىدىن، «Oh my God، مەن كۆرمىگەنگە سېلىۋالاي» دەپ ئۆزىنىڭ ئىشىنى قىلىۋېرىدۇ. كەيفاڭخان بولسا بىر چەتتىن قارىغۇدىن ئەنسىرەپ، بىر چەتتىن ئاشنىسى گورېن سېكسىنا بىلەن بىرلىكتە يولدىشىنى چامادانغا چىڭ سېلىپ، ئۇزۇن سەپەرگە يولغا سەپ قويىدۇ. ئۆيدىن ئۆپۈر-دۈپۈر قېچىپ چىققان راجار بۇ ئىشنى يۇقىرىغا مەلۇم قىلماقچى بولۇپ، بارىدىغان يەرگە بارىدۇ. ياخشىمۇسىز ئەپەندىم؟ مەن سىزگە قىيقاس بىر ئىشنى مەلۇم قىلماقچى. ئويلىمىغان يەردىن دەل مۇشۇ چاغدا گورېن سېكسىنا ئىچىدىكى ئىشخانىدىن مېڭىپ چىقىدۇ. Oh shit. دەڭ ئەپەندىم، قانداق قىيقاس خەۋەر باتتى؟ مېنىڭ مۈشۈكۈم يۈتۈپ كەتتى. شابرۇت بۇ ئىشنى بانا قىلىپلا راجارنىڭ ئۆيىگە بېرىۋالىدۇ. ھەمدە راجارنىڭ پاڭ بەيجى ياشىغۇ تېخى گۇەنجۇ قىلمىغانلىقىدىن قاتتىق نارازى بولىدۇ. كەيفاڭخاننىڭ يولدىشى داڭلىق ھىندىستان چولپىنى سوريا جابو بولۇپ، ئۇنىڭ يوقاپ كەتكىنى پۈتۈن ھىندىستاننى زىلزىلىگە كەلتۈردى. ئاڭلىساق يولدىشىڭىزنى غەربكە نوماغىلى كەتتى دەيدۇ، شۇنداقمۇ؟ ئاڭلىساق دويىڭ ئالدىنقى قىسىملىرىنىڭ ھەممىسىنى يۇتۇپتۇ دەيدۇ، شۇنداقمۇ؟ ئاڭلىساق كۆرۈپ بولۇپ دەنزەگە بارغانلار گېمورويد بولۇپ قاپتۇ دەيدۇ، شۇنداق؟ كەيفاڭخاننىڭ ئۇدۇل قوشنىسى غەيۋەتخېنىدەم ئەمەلىيەتتە جىق سىرلىرىنى بىلەتتى. غەيۋەتخېنىدەم مۇناسىۋەتلىك خادىملارغا مۇنداق دەيدۇ. ۋاي بالام، مۇشۇ چوكاننىڭ ئۆيىگە دائىم بىر شابۇرت كىرىپ كېتىدۇ. ئاندىن يۇقىرى تۆۋەن ھەر خىل ئاۋازلارنى ئاڭلايمەن. ھەي نومۇسۇم! ئىشلارنىڭ ئاشكارىلىنىپ قېلىشىدىن ئەنسىرىگەن كەيفاڭخان قوشنىسىنى دوڭزۇ چىقارغان پېتى تېز سۈرئەتتە بىرىنچى قەۋەتكە ئەپ چۈشۈپ قويىدۇ. ئۆيدە غىت قىسىپ ئولتۇرماي كېلىپ قالغان راجار بۇ ئىشلارنىڭ ھەممىسىنى كۆرۈپ قالىدۇ. راجارنىڭ راست يالغان قارىغۇ ئىكەنلىكىنى بىلەلمىگەن كەيفاڭخان ئۇدۇللا ئۇنىڭ ئۆيىگە ئىزدەپلا كېلىدۇ. ھا، مانا، كىم ئۇ؟ ھەي، ياخشىمۇسىز؟ ۋاقىت يېتىشمىدى بۇدا قىسىمدەي. تۇتۇرۇقسىز بانا بىلەن ئۆيىگە كىرىۋالغان كەيفاڭخان راجارنىڭ راست ياكى يالغان قارىغۇ ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن ھەر خىل ئاماللارنى ئىشلىتىپ باقاتتى. بۇ ئاماللارنىڭ ئەسقاتمىغانلىقىنى بىلگەن كەيفاڭخان ئىشتان سالايمۇ، زەھەر سالايمۇ دېگەن توغرىلىق ئويلىشىپ كېلىپ، ئاخىرى زەھەر سېلىش نىيىتىگە كېلىدۇ. ھەي، بىرىنچى ئامالمۇ بولاتتىغۇ. قېنى راجار، چار پۇتى ئاسمانىيدىن ئىچىپ شىر بوپ كېتىڭ. نېمە؟ شىر بولامدىم؟ First blood. دەل مۇشۇ چاغدا راجارنىڭ قىز دوستى تۇيۇقسىز پەيدا بولىدۇ. ياخشىمۇسىز؟ نۆۋەت ماڭا كەلدىما؟ ۋاي ياق. دىڭ دۇڭ. ياخشىمۇسىز؟ راجارنى ئىزدەپ كەلگەن. خوش، مۇنداق دېمەمسىز؟ قاتتىق ئۈمىدسىزلەنگەن مۇھەببىتى فېنشاۋپا جانەن دەپلا كېتىپ قالىدۇ. ئۇخلاپ ئويغانغان راجار ئۆزىنىڭ قارىغۇ بولۇپ قالغانلىقىدىن ئىنتايىن چۆچۈپ كېتىپ، ئۆكسۈپ-ئۆكسۈپ يىغلاپ كېتىدۇ. ئىسپاتنى پاك-پاكىز يوقاتماقچى بولغان گورېن سېكسىنا راجارنى يەنە ئىزدەپ كېلىدۇ. ياخشىمۇسىز ئەپەندىم، شارپىمىزنى تاقاپ بېقىڭ، بەك پەيزى. قارىغۇنى تار يولدا قىسسا ھەممە ئىشنى قىلىدۇ دېگەندەك، راجارمۇ چىڭلۇڭدەك سەكرەپ قېچىپ كېتىدۇ. راجارنىڭ تەلىيىگە ئۇنى بىر پاڭگۇز دوختۇرى بىلەن بىكارچى قوشنا خۇلۇملىرى قۇتقۇزۇۋالىدۇ. ھوي، سىز نېمە ئىش قىلىۋاتىسىز؟ ئەنسىرىمەڭ ئەپەندىم، سىز قان جىقكەنسىز. قان جىق، قېنىڭىز جىقكەن. ئازراق قېنىڭىزنى ئېۋىتەيلى دېدۇق. قان قويۇقكەن سىزدە، مانا ئازراق ئېۋىتىمىز. ئەمەلىيەتتە بۇ بىر قارا نىيەت دوختۇرى بولۇپ، راجارنى توپ ۋە پاچ باھادا سېتىۋەتمەكچى ئىدى. بۇنى ئۇقۇپ قالغان راجار ئۇلار بىلەن قاتتىق قارشىلىشىدۇ. مېنى قويۇۋېتىڭلار، مەن شۇاڭ يەنپى كەسمەيمەن. ئۆتۈنۈپ قالاي، مېنى قويۇۋېتىڭلار، مەن سىلەرگە گۇەنجۇ، ديەنزەن، جۈەنفا قىلىپ بېرىمەن. گېپىدىن تەسىرلەنگەن قارا نىيەت دوختۇر ئاخىر قولىدىكى پىچاقنى تاشلاپ قويىدۇ. راجار ئۇلارغا ئىشنىڭ جەريانىنى تەپسىلىي سۆزلەپ بېرىدۇ. ئەمدى مۇشۇ قېرى خوتۇنلا نومۇسۇمغا چېقىلمايدىغان ئىش بولسا سىلەرنى قىسقا ۋاقىت ئىچىدە مىليونېر قىلىۋېتىمەن دەپ ۋەدە بېرىدۇ. ھەمدە پىلاننى قاتتىق سوقۇپ بىرلىكتە ئىشنى باشلايدۇ. راجار بولسا كەيفاڭخاننى ئىزدەپ كېلىپ ئۇنىڭغا سالامەتلىكىڭىزگە دىققەت قىلىڭ، ماسكا تاقاشنى ئۇنتۇماڭ دەپ يېڭى ماسكىدىن بىرنى سوۋغا قىلىدۇ. بۇ ماسكىڭىز قولتۇق پۇرايدىكەن.